و اے دیوان ءَ مئے راجی دود و ربیدگ ءِ ہما زانتکار موجود ایں کہ مارا اے سرا پہر و شان ایں۔ واجہ برکت برجان ہوت۔ ما گیدی قصہانی باروا گپ جناں۔ گیدی قصہ بزاں دنیائی داستان۔ مئے کماش و پیرانانی برکتا مارا اے ہپت پشتی میراث پرماتگ و سر بوتگ۔ اے گپ وتی جاگہ کہ زوراکیں دہر ءِ سرمک و لیٹ و پلیٹاں اے قصہ بندری و بنگشی یا پیشی دروشم ءَ پشت نہ کپتگ انت، بلے پدا ہم اے گران بہائیں قصہ مئے پیرینانی برکت ءَ سینہ پہ سینہ اتکگ و پہ ما سر بوتگ انت۔ سر بوتگ انت۔ گیدی قصہانی باروا ما گپ جناں۔ گیدی قصہ مئے راجدپتر ءِ ہما بہراں کہ مارا وتی راجدپتر بزاں تاریخ آہان توکا گندگ بی۔ انچو کہ مئے راجدپتر نبشتہ کار نہ بوتگاں، آ شاعری دروشما اتکگ و ہما داستان، ہما شعر، کجام دہر ءِ توپان بوتا، جنگ بوتا، اے دگہ چیز بوتگاں، اتکگ و پہ ما سر بوتگاں۔ نوں ہمے پیما اے گیدی قصہ اتکگ و پہ ما سر بوتگاں۔ اشان توکا چیا کہ ہرچی انسانے وتی زانت ءِ کچ و کساسا بہر زوری۔ مئے بلوچ راجا ما چہ دزبندی کنیں کہ ہر یکے وتی بہر ءِ کارا بکن۔ شاعری تہر بہ بی، قصہ تہر بہ بی، دگہ ہرچ تہریں، یعنی وانگ و زانگ ءِ، چیا کہ انسان کجام وہدا دیمروی کت کن، آ بوانیت، دیمروی کت کن۔ چیا کہ مردم وقتے کہ وانیت، آ زانت، گڑا توانی کہ چیز کار بکن پہ وتی راجا، پہ وتی ملکا، پہ وتی ہرچ تہرے کہ ہستیں زند ءِ، ترانکاں پولی ایں، زانت ءِ پڑ ایں۔ چیا کہ دنیا ءِ ہما دیمرویں راج کہ مرچی آہاں دنیا ءِ مجگ درگیتکا، دنیا ءِ ہرچ تہر توکا زانتکاراں، بلے ما بلوچ پش کپتگیں، آئی پہ سبب نااتفاقی ایں، بے زانتی ایں، دو سبب ایں۔ پمے ہاترا ما وتی زانت نیمگا دلگوش بدییں۔ وتی چک و نماسگ و کسانیں ورنا و بانکیں گہار آہاں وانگ ءُ زانگ ءِ نیمگا آہاں ببریں تانکہ مئے چاگرد دیمروی بکن۔ نوں ادا ما گیدی قصہانی باروا کہ گیدی قصہ چیا گوشاں؟ گیدی قصہ ہما وقتا، ہما زمانگا کہ تامر نہ بوتا، ٹی وی نہ بوتا، بلک و پیرکاں آورتگاں۔ انوں ہنچو کہ واجہ استاد عابد آسکانی وتی یک شعرے توکا گوشی، شپ گوشئے کرنا لنج و زوراکیں۔ شپ گوشئے کرن انت لنج زوراکیں، بلے بلکے نیستیں کہ قصہ بہ بیاری۔ چیا کہ آ وقتا مردماں نشتگ و قصہ آورتا و ایدگہ مردماں گوش داشتگ و اگاں میتگے بوتا، انوں مرچی کہ ما ہمے گندگا ایں کہ میتگ نام روستا بوتا۔ بلے تو کسانینی ءَ جست بکن، میتگ چیا گوشاں، آ سرپد نہ بی۔ ایشی سبب چی ایں کہ ما بے وانندہ ایں۔ ما دگر زبان ءَ گپ جنیں، گل بیں، فخر شان کنیں۔ دگر زبان توکا شاعری کنیں، وتا برز داریں۔ بلے ما اے گپ ءَ ہمے وتی بلوچ راج ءَ گوشگ لوٹاں کہ آ شاعری ءَ یا آ نبشتہ کاری ءَ کہ شما دگہ راجانی زبانان کنے، آ راج شمارا آ عزت و شرپ ءَ نہ دیاں کہ شمئے وتی زبان ءِ مردم و مہلوک و چک و مئے بانکیں گہار و مکہیں مات شمارا دیاں۔ باید ایں کہ شما وتی زبان ءِ نیمگ ءَ بیائے۔ زبان راجانی دیمروی ءَ کنتیں۔ دود ربیدگ، اگاں یکے گوشے دود ربیدگ، دود چیا گوشاں، ربیدگ چیا گوشاں؟ اے دو چیزاں۔ یکے دود ربیدگ ہمائی ہے کہ مارا ابرم ءَ گون ہے، یعنی بنکی، ابرم ما زاناں بنکی۔ آ مئے میار جلی ہیں، اولی مئے زبان ہے، دومی میار جلی ہیں، غیرت ہیں، مئے دور چاری ہیں، بلوچ راج ءِ اوپار ہیں، بلوچ راج ءِ سگگ ہیں۔ ربیدگ ہما چیزا گوشاں کہ رندا بیت ہیں، چونکہ سور آروس ہیں، ما وتی بلوچی سور آروسا چون جنے؟ ہما بانورا چون سمبہینے، سالونکا چون سمبہینے؟ ہما چیزے کہ ما ہیل گریں، آئی ءَ ربیدگ گوشاں۔ ہما چیزے کہ مارا ابرما گونے، چہ بنکا گونے، آ استیں مئے دود و ربیدگیں۔ اگاں دود ربیدگ زندگ کتا، ما اے گپا پہ پہر گوشیں کہ مئے مات گہاراں مئے دود ربیدگ زندگ کتگ۔ ما زانگ بیں چہ ہماہانی پچ پوشاکاں چہ زانگ بیں۔ انو ما انچو مردم توکا ما ادا مردیں آدم اتکگیں، بلے منا یکیا کلاہے سرائیں، یکیا دگہ وڑیں کلاہے سرگائیں، یکیا چادرے سرگائیں۔ یعنی ہمے پیما ما زانگ نہ بیں کہ ما بلوچ ایں یا بلوچ نہ ایں، بلے مئے جنین آدم اگاں مئے ہمراہ بباں، آ زاناں کہ اے بلوچ اَں۔ مئے دود ربیدگ، مئے زالبولاں، مئے مات گہاراں زندگ کتا و ہماہاں زندگ داشتا، ما مردیں آدم پشتا ایں۔ اگاں اے گپ منگی چیزے و ما وت ہم زانیں کہ مئے پچ، مئے پوشاک ہنوگیں دروشم ءَ کہ پیسرا بوتگاں، مرچیگیں روچا آ وڑ نہ آں۔ نو ہنچو کہ گیدی قصہ آں، نو ما یک گیدی قصہ وے پہ شما کاراں دیاں، اگاں وہد منا دیگ بہ بی۔ بانک، شمارا گو وہد دے، ما گیدی قصہ وے کاریں شمارا دیں۔ واجہ منوچر بارکزئی، اگاں شمارا، او ما شمارا دعوت دیاں واجہ منوچر کہ ما شو واسطہ دو کتاب آورتا، آ پہ شما ٹیکیاں۔ سوداگر 2 و 3۔ چوناہا ما 14 کتاب بلوچی نبشتہ کتا کہ ایشانی گیشتریں بہر گیدی قصہانیگیں کہ آ گیدی قصہ چہ ما وتی کماشاں، بی بیاں، بلکاں، ہما مردماں کہ آہاں یاد بوتگاں، ما نبشتہ گو ہنو ہشت کتاب ما نبشتہ کتا گیدی قصہ سوداگر ناما۔ شش چام بوتگ، دگہ ہشت کتاب انگا ایرے۔ انشاءاللہ کہ مئے بلوچ راج یا مارا وت ءَ توانی بی، انشاءاللہ شنگش کنیں، دیمش کاریں۔ و ہمے کتاب تہران یونیورسٹی ءَ پارسی ءَ ترینگ و رجانک بوتگاں۔ واجہ محمود، استاد مہندس محمود زئی ءَ، محمد رفیع محمود زئی کہ مگس نندوکیں۔ و جی۔ دومی واجہ استاد رسول بخش کشاورز ءَ کہ آ ایران شہر دانشگاہ ءَ وانگائیں، آ اے دوہیں کتاب مئے پارسیاں ترینتگ انت و کوئٹہ و تربت یونیورسٹیاں نوک دربر پی ایچ ڈی کنگایاں۔ اے مئے گیدی قصہانی سوب ءَ مرچی بلوچ راج اے چیزاں وانگائیں، زانگائیں کہ ما یک راجے کہ مئے زبان باز جہلانکیں۔ دومی ما ہمے گپ ءَ وتی بانکیں گہار، واجہیں براتاں گوشگ لوٹاں کہ بلوچی زبان، او، جی، جی۔ سک جہلانکیں زبانے۔ پمے ہاترا مردم ہچ اے چیزا نہ گٹی۔ مئے زبان چہ پارسی زبان ءَ بلکیں دیماتریں۔ اے گپ منگی، مئے زبان چہ پارسی زبان ءَ پیسریں۔ مئے زبان، چونکہ مئے زبان سرا کار کنگ نہ بوتا، پمے ہاترا مئے زبان پشتا کپتا۔ انو نماز وہدیں، انشاءاللہ کہ ما شمارا پدا گیدی قصہ وے کاراں دیاں۔ سلامت بات۔ اے واجہ راجی مڈی ایں، اے واجہ راجی سرمایہ ایں، اے واجہ راجی زانتکار۔ یک مردمے وتی دراہیں عمرا بنویسی، گڑا آئی ءَ چونیں ساڑایگ لائقیں۔ دیوان، نماز کنین و پدا رند چہ نمازا دیوانا دیما برین، گوشی کہ رند ڈن ءَ منی خیال نماز چلانچ کنگ بیتہ، نماز کنین و پدا دیما رو۔